مان هر روز جيان ٿو نثري نظم آ مان هر روز جيان ٿو مرڻ جي ڪاڻ پر موت الائي ڇو مون کان دور ٿيندو ٿو رهي. زندگي مون لاء عذاب بڻجي پئي آهي، عذاب به اهڙو جنهن جو ڪو به دارون دوا ناهي. مون کي ڪوئي به اهڙو طبيب نٿو سجهي جنهن کي پنهنجي طبيعت ڏيکاريان ۽ پنهنجي دردن جو علاج ڪرايان ۽ پنهنجي دردن جو علاج ڪرايان. هن ظالم سماج ۾ هر فرد جي هٿ ۾ خنجر آهي، جيڪو هر دردمند جي ڦٽن کي پيو ڪوري ٿو. مان پنهنجي ڦٽن کي روز لڪايان ٿو پر هي ظالم مکيون ۽ مڇر وڏيرن، جاگيردارن ۽ قوم جي اڳواڻن جيان منهنجي ڦٽن کي ڪوري رهيا آهن. هڪ ته منهنجي جسم مان سمورو رت هي ٽيڪس چور مافيائون مختلف طريقن سان چوسي نپوڙي رهيون آهن ته ٻئي طرف سياستدانن جا سکڻا اعلان منهنجي اندر کي ڪپي ڪوري رهيا آهن. يا خدا هاڻي مون کي موت ڏي. منهنجي خاڪي وجود کي خاڪ سان ملائي منهنجي روح کي آزاد ڪر. منهنجي روح کي آزاد ڪر.